کیچ ءِ تحصیل بلیدہ ءَ 3 ماہ ءَ چہ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءُ والٹیج ءِ کمی ءِ ہلاپ ءَ بلیدہ ءِ جہمنندانی نیمگ ءَ تربت ءَ روانک کشگ، فدا شہید چارراہ ءُ ڈپٹی کمشنر کارگس ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے نیام ءَ نیشنل پارٹی، بی این پی مینگل ءُ جے یو آئی ءِ باسک ءُ رہشوناں بہر زرتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ جیڑہ ایش انت کہ ہرچ ہما مسائل کہ بنیادی مسائل انت کہ حکومت آہاں حل بکنتیں، بلیدہ عوام آہاں فوری طور پر مایوس ایں اور بلیدہ عوام گوما امتیازی سلوک بوگا ایں۔ چہ درستاں ساری ما وش ٹی وی ءِ باز منت وار ایں کہ مئے دومی سیمی چکر ایں کہ ما ادا کائیں، آ کہ ہستیں مئے مسئلہانی، مطلب ایش مئے مسئلہ زوری تو شنگ و کم۔ ساری ما شش چکر آتکگیں، شما ہم گوں ما مئے گپانا شنگ کتا۔ بلے مرچی ما دھرنا ءِ شکل ءَ آتکگیں، جلوس ءِ شکل ءَ آتکگیں۔ مئے چار بنیادی کہ ہستیں مسائل ایں۔ اول کہ ہستیں مئے بجلی ءِ بحال کنگ، دومی ایکسین ءِ ٹرانسفر کنگ، سیمی کہ ہستیں مئے گریڈ ءِ، چارمی کہ ہستیں مئے روڈ ءِ، اور پنچمی گنڈہ گردی کہ ہمے بوگاں کہ مئے گاڑی و مردماں پلاں ٹیلانش براں۔ اے چار نکتہ کہ ہستیں مرچی ما پیش کتا۔ کہ باید وزیر اعلیٰ ہمدیگیں آرا اے دھرنا ءِ ضرورت مہ بوتیں۔ آ وت ہمے علاقہ چہ تعلق داری، ہمے علاقہ آئی سیاست کتا، ہمے علاقہ ءَ پیداک بوتا۔ بلیدہ مہلوک ءَ را بجلی ءِ واسطہ ادا دھرنا ءِ ضرورت مہ بوتیں۔ باید آئی مسائلاں وت محسوس بکتیں۔ مئے چہ کہ کار نہ بنت، ما ہمدا دھرنا دیاں، وزیر اعلیٰ لوگ ءِ دپ بہ بی شر یا کہ چوک ءِ سر بہ بی، ما وتی دھرنا دیاں، چہ کہ مئے کار مکمل بہ بنت اور مئے ایم پی اے صاحب مارا مکمل شورٹی بدن کہ مئے کار بوتگاں۔ نوں ما مطمئن آں۔ باقی اے کہ انون کہ وعدہ و مچی نہ کنگا، ایشی ہچ ما مطمئن نہ سر۔ آ گوشی بل، بل کجا واپڈا والا بل آورتا مردمان نہ داتا۔ بل رو پکوڑا والا کرا ایروکا، آ پکوڑا بہا کرا چہ مردم چو زر دیا۔ میٹر تقریباً 2000 میٹر چہ برز من زر داتگا، تنکہ میٹر پٹ نیا او بل آگا ہاں۔ چونیں بل بدیاں؟ تو بیا وتی مچینا نوٹ کا، تو بیا کنڈاں کاٹ کا، تئی سرکار ءِ ذمہ داری ہے، مئے ذمہ داری نہیں۔ اور باقی مئے گوں ڈاکٹر صاحب ءِ مطالبہ اولی ہمیش انت کہ وقتی طور پر فی الحال مئے ہمیں بجلی ءِ مسئلہ حل بکاں، ٹرانس ءِ مسئلہ اے، دگہ مسئلہ اے، چی ءِ مسئلہ، ایشی ءَ را فی الحال وقتی طور حل بکاں۔ ایشی ءَ چہ بعد مستقلیں حل مئے کہ استیں گریڈ ایں۔ گریڈ مئے گا کہ استیں مارا گریڈ بلیدہ بداں، نوں مئے مسئلہ بالکل، یعنی مستقل بنیاداں حل بی۔ بلیدہ مہلوک ءِ کہ زہرشانی درشان کنگا اے درگت ءَ کہ نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون و سروزیر بلوچستان ءِ ڈپٹی پولیٹیکل سیکرٹری حلیم بلوچ ءَ ما آئی ءَ را جست کنیں کہ آ اے بابت ءَ چے گوشے۔ بلیدہ ایشو چہ ڈے ون ءَ سی ایم صاحب ءِ نوٹس ءَ آئی ءَ زرتا و اے حوالہ ءَ سی ایم صاحب ءَ گوں کیسکو چیف ءَ اسلام آباد ءَ ہم گپ جتا و ادا بیسکلی تربت گریڈ ءَ کہ بلیدہ یک ٹرانسفارمرے کہ آئی چہ بلیدہ سپلائی بی، آ کمزور بوتا و آ درمیان ءَ ستکگا و مئے کوشاں چہ آئی ءَ را ما ریپیئر کنائینت، بلے ریپیئر بوگ ءَ چہ رند چی آئی ءِ جوانیں رزلٹ نیات۔ تو آئی ءَ را تبدیلی حوالہ ءَ سی ایم صاحب ءَ گوں کیسکو ءِ حکام ءَ و گوں ذمہ داراں کسے گپ جتا و اے زی کیسے کہ کوئٹہ ءَ سر بوتا، مرچی سری لوڈ بوتا۔ و ما امید داراں کہ باندا بیگاہ شپا یا پونشی صبح سرا کیچ ءَ کہ سر بی۔ اے بلیدہ مہلوک ایں کہ ادا تربت ءَ گرمی اتکگاں، ادا زہرشانی درشان کنگا نندانکی جتا۔ بلیدہ جند ءِ حلقہ چی کہ آ ایم پی اے کہ اسمبلی ءِ تہا موجود ایں، نیشنل پارٹی ءِ جند ءِ ایم پی اے ءِ گپا کہ سرکار گوش نداری، گڑا ہما مردم کہ آ سیاست ءَ گوں تعلق نداراں، ہما بزگیں مخلوق کہ آہاں گوں سیاسی پارٹیاں گوں تعلق نے، گڑا آیانی عاقبت چون بی؟ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔